اسلام علیکم بچو اش پرن آز نو سبق تو سنس از کی سبق شنا مقدوم صاحب اعتراف تصوف شریعت لب روزن تیر اندازی لور روزن حضرت شیخ حمزہ مقدوم رحمۃ اللہ علیہ چھ کشیر ہند پائے بڑ ولی اللہ تمن چھ محبوب العالم تہ تو سلطان العارفی رحمۃ اللہ علیہ تہ ونان زیادہ پہن چھ مقدوم صاحب ناو یاد یوان کرنہ تم چھ 900 ہجری مز زنگیر علاقہ کس تجر گامس مز زامت باب صبس اسک ناو عثمان رینا تو ماج مریم مول ماج اسک حمزہ ناو کورمت یہند خاندان مز پت وت ناموار سپہ سالار حاکم عالم تو عابد وتمت ٹھٹ بچہ اس حضرت شیخ حمزہ مقدوم صاحب تم کشیر ہند پائے بڑ ولی اللہ خدا دوس تو تمن محبوب العالم تنان سلطان العارفین تنان البتہ زیادہ پہن چھ مقدوم صاحب ناو ست یاد یوان کرنے لوکن مز مشہور تو مقدوم صاحب زامت 900 ہجری مز زنگیر علاقہ کس تجر گامس مز تو تمن ہندس باب صبس اس ناو عثمان رینا تو اس تمن موج اس تم اس ناو مریم تو مول ماج اسک حمزہ ناو کورمت تو اس اہد خاندان یہند خاندان مز پت وت ناموار سپہ سالار حاکم عالم تو عابد وتمت